ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىرغاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 9-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت سىلەر كۈتكەندەك ۋە سىلەر كۆرگەندەك تەرەققىي قىلىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، تۈنۈگۈن لېكسىيەدە سۆزلىدۇق، 10-ئاينىڭ 6-، 7-كۈنلىرى ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى 47 دۆلەت ياكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 47 دۆلەتتىن تەركىب تاپقان كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتىدا ئاۋازغا قويىدۇ. بۇ خەتەرلىك تۇرىدۇ، چۈنكى غەرب دۇنياسى ئامېرىكا باشچىلىقىدىكى دۆلەتلەرنى قوللايدىغانلار ھازىر سىرلىق ياكى قوللىمايدۇ، يەنى جۇڭگو بىلەن رۇسىيەنى قوللايدىغاندەك تۇرىدۇ دېدۇق، ۋەتەنداشلار، بۇ تېخى ئالدىمىزدىكى ئىش. لېكىن بۇنىڭغا ھەر بىرىمىز يەنە دىققەت قىلىپ تۇرىمىز. دىققەت قىلساقمۇ، ئاخىرقى قارار، ئاخىرقى نەتىجىگە سىز، بىز قانداق تەسىر كۆرسىتەلەيمىز، بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. ئەمدى شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، تۈنۈگۈن سىلەرگە بەرگەن ۋەدەم بويىچە ئاخىرقى بىر بەت ھېلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدا بىر قانچە دۆلەتنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىغا تاپشۇرغان قارار لايىھەسىنىڭ ئاخىرقى بېتى. ئۇنىڭدىن كېيىن تەيۋەن توغرىسىدا تۈنۈگۈن ھەپتىنىڭ بىرىنچى كۈنىدىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى نېد پرايسنىڭ يېڭى بىر تەبىرى، تەيۋەن ئامېرىكا مۇناسىۋىتىگە بېرىلگەن يېڭى بىر تەبىرى ئوتتۇرىغا چىقتى. مەن بۇنىڭ بىلەن شۇنداق ئويلىدىم، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر بىر جۇڭگو، جۇڭگو ئۈچۈن پىرىنسىپ، بىر جۇڭگو، ئامېرىكا قوشما شتاتلىرى ئۈچۈن سىياسەت. مۇشۇ مەسىلىدە ئاخىرقى قارار ياكى ئاخىرقى بەلگىلىمە دەپ ئويلىدىم. ئۇنى تۆۋەندە سىلەر كۆرىسىلەر. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئامېرىكا تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىدە مەيدان قوللانمايدۇ دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 9-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 9-ئاينىڭ 26-كۈنى مۇنداق كۆرسەتتى. ۋاشىنگتوننىڭ بىر جۇڭگو سىياسىتىگە ئاساسلانساق، ئامېرىكا تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىدە مەيدان قوللانمايدۇ. ئۈزۈلدى، ئۈزۈۋېتىلدى گەپ دېگەن. بۇنىڭ مەنىسى، مۇستەقىل بولامدۇ، قارشى تۇرمايمىز. مۇستەقىل بولمامدۇ، قوللىمايمىز. مۇستەقىل بولۇش مەسىلىسىدە قارشى تۇرىدىغان مەيدانىمىز يوق. مۇستەقىل بولۇش بولماسلىق مەسىلىسىدە قوللايدىغان مەيدانىمىز يوق. تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىنى تەيۋەن ئۆزى بەلگىلەيدۇ دېگەنلىك گەپ، ۋەتەنداش. دېمەك، بۇنىڭدا 40 يىلدىن بېرى داۋاملىشىپ كېلىۋاتقان تەيۋەن مۇستەقىللىق جاكالىسى قوللىمايمىز، بىر جۇڭگو، بىر تەيۋەن پەيدا قىلمايمىز دېگەن سىياسەت خاراكتېرلىك پىكىرلەر ئەمدى تامامەن ئۆزگەردى دېگەن. دۆلەت مەھكىمىسى بۇ باياناتنى ئېلان قىلىشتىن بىر نەچچە كۈن بۇرۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن نيۇ يورك شەھىرىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنى ئارىلىقىدا جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مىنىستىر ۋاڭ يىغا مۇنداق دېدى: ۋاشىنگتوننىڭ بىر جۇڭگو سىياسىتى ھەرگىز ئۆزگەرمىدى. گەرچە ۋاشىنگتون ھازىرغىچە تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىدە ھەر قانداق مەيدان قوللانمىغان بولسىمۇ، لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، ھېچقاچان ئۇچراپ باقمىغان بىر ئەھۋالدا ئوبزور بايان قىلدى. دىققەت قىلىڭلار مۇشۇ جۈملىگە، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى نېد پرايس ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا مۇخبىر ۋاشىنگتوننىڭ بىر جۇڭگو سىياسىتى ئاستىدا تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى بولامدۇ يوق دەپ سوئال قويغاندا، باياناتچى نېد پرايس مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى مەسىلىسىدە مەيدانىمىز يوق. جۇڭگوغا تەۋە بولامدۇ، جۇڭگوغا تەۋە بولماي مۇستەقىللىق جاكارلامدۇ؟ دېمەك، بىزنىڭ تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇق مەسىلىسىدە مەيدانىمىز يوق. 1979-يىلىدىن باشلاپ بىزنىڭ تەيۋەن مەسىلىسىدىكى ھالقىلىق سىياسىتىمىز ھېلىمۇ كۈچكە ئىگە. باياناتچى نېد پرايس مۇنداق كۆرسەتتى: بىزنىڭ كۆرۈشۈشنى خالىمايدىغىنىمىز، بىزنىڭ كۆرۈشنى خالىمايدىغىنىمىز تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتى. 1970-يىلدىن باشلاپ 40 يىللىق ھازىرقى ھالەت. تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى ۋە تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقىنىڭ ئاساسىدۇر. بىز مۇنداق ھالەتنىڭ داۋاملىشىشىنى ئۈمىد قىلىمىز. ئەپسۇسكى، مەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭمۇ شۇنداق ئويلايدىغانلىقىغا ئىشەنمەيمەن. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تەيۋەنگە ئىگىلىك ھوقۇقىمىز بار دەيدۇ. مۇخبىرنىڭ گېپى جۇمۇ بۇ ئەمدى. ئامېرىكا شۇنى تونۇپ يەتتىكى، ئامېرىكا بۇنداق مەيداننى قوللىمايدۇ. ئامېرىكىدا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار مۇنداق كۆرسەتتى: ۋاشىنگتوننىڭ بىر جۇڭگو سىياسىتى جۇڭگونىڭ بىر جۇڭگو پىرىنسىپى بىلەن تۈپتىن ئوخشاشمايدۇ. 2020-يىلى 8-ئاينىڭ 31-كۈنى سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا ۋە ئۇلۇغ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەيۋىد ستىلۋېل ۋاشىنگتون بىلىم خەزنىسىدە نۇتۇق سۆزلىگەندە، نۇتۇق سۆزلەپ، ئامېرىكا تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇق مەسىلىسىدە ھەرقانداق مەيدان قوللانمايدۇ. تارىخقا قايتا قاراش. بۇ ھالقىلىق مەسىلىدۇر. چۈنكى بېيجىڭنىڭ تارىخنى ئۆزگەرتىدىغان كېسىلى بار، دەپ كۆرسەتكەن ئىدى.